السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ دوستو، میں اپݨے بیٹے دی شادی دی لکڑ کٹیندا پیاں تے ہݨ اساں آرے تے آئے کھڑے تے ہݨ تہاکوں آرے تے ݙکھیندے بھئی لکڑ کیویں کٹیندی ہے۔ تے ہݨ کٹیندے پئے آرے تے۔ ہمت کرو، ہمت کرو۔ چا، چا، چا۔ آ ڳئی ہے۔ چا۔ کدھر ڳئے؟ بلالی اوئے! ہک منٹ، لکڑ چلا کے نہیں، ہک۔ اتے، اتے آ۔ بھئی، اے لکڑ اڳی تے کرݨی ہے۔ اودی آرے چوا جلے، آئی، آئی، آئی۔ پر پکڑا سی، پکڑا، پکڑا۔ باقر اے۔ حسین سئیں امداد کرویندا پئے، ماشاءاللہ۔ اللہ ایندی حیاتی کرے۔ جلدی گھن، گھن، گھن۔ شاباش، شاباش، شاباش۔ آخری منڈھ رہ ڳئے ہݨ۔ تساں ݙو ڄݨے وے، کلھا ہے۔ ہیں۔ شاباش، شاباش، شاباش۔ پھر ونڄو، پھر ونڄو، پھر ونڄو۔ کائنی چڑھیا نا، کائنی چڑھیا۔ چل، چل۔ پورت کر، پورت کر، اے جھلے سی اتے ہی کر۔ چا گھن، چا گھن۔ توں چا گھن۔ ہاں۔ ابھی تو کر رہے ہیں۔ ہاں۔ اے چا ساݙی ݙے۔ چا ساݙی۔ چا وے۔ موٹے، موٹے، موٹے۔ موٹے، موٹے۔ موٹے، موٹے ہوون۔ ہاں، ٹھیک ہے، ونڄݨے۔ دوستو، ہݨ اے پھٹے کڈھیندے پئے ہیں۔ ہک پھٹا نکل نہیں آیا۔ سدھا کر بھائی، اینکوں سدھا کر، سدھا کر۔ صحیح ہے۔ اینکوں تھوڑا پتلا کرواویں آ۔ بھائی، موٹا، اینکوں تھوڑا پتلا۔ ٹھیک ہے نا؟ ہیلو۔ اب گھر ہی بیٹھی ہے نا، او پھٹے کڈھوئی نا، او پھٹے۔ کپڑے شپڑے دھووݨ واسطے۔ پھٹے لے پئے تاں۔